हुण मैं कुरान पाक दी तलावत वास्ते साहिवाल तो बड़े ही प्यारे कारी बड़ा अच्छा कुरान पढ़ने वाले फजीलतुल शेख कारी खालिद याकूब अजीजी साहेब उन्हां अगे दरखास्त करना वा आन और कुरान पाक दी तलावत पेश फरमान। थोड़े जे चंद मिनटां दे अंदर इंशाअल्लाह तलावत होएगी और बड़ा ही प्यारा कुरान पढ़दे ने। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। मा काना अलन नबिय्यि मिन हरजिन फीमा फरदल्लाहु له سنة الله في الذين خلوا من قبل وكان أمر الله قدرا مقدورا. الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله وكفى بالله حسيبا. وكفى بالله حسيبا. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. وكان الله بكل شيء عليما. يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا وسبحوه بكرة وأصيلا. بسم الله الرحمن الرحيم. خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار. فبأي آلاء
ربكما تكذبان رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان يخرج منهما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان وله الجوار المنشآت في البحر كالأعلام فبأي آلاء ربكما تكذبان كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام فبأي آلاء ربكما تكذبان صدق الله